ሰላም ሰላም ክብራት ቤተሰብ ከመይ ኣለኹም ድሓን ዲኹም? ኣንሕና እግዚኣብሔር ይመስገን ሰላም ኣለና። ከምቲ ንሕና ሰላም ዘለና እዩ ብዘለኹምዎ ሰላም ክትኮኑልና ናይ ኩሉ ግዜ ትምኒትና እዩ። እንሆ ሎማዓንቲ ብፍሉይ ዘለ መደብ መፂአኩም እኒአኹ። ያው ትግምቱ ኣለኹም ትኾኑ ኢኹም ግን ብጣዕሚ እዩ ደስ ይብለና። ስለምንታይ ደስ ይብል ክትልኩምኒ ያው ክነግረኩም እየ። መጀመርታ ግን ነዛ ቪድዮ ላይክ ብምግባር ጀምሮ ቤተሰብ ዘይኮንኩም ድማ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ኮኑና። ሎማዓንቲ ብጣዕሚ እዩ ደስ ይብለኒ። ምክንያቱ ሎማዓንቲ ላይ ፍልይቲ መዓልቲ እያ። ብጣዕሚ ዝፈትዎን መሓዛይ ብልየነይ ዛፉዬ ዝተወለደሉ መዓልቲ እና መዓልቲ ልደተኒ ብጣዕሚ እዩ ደስ ይብለኒ እኒኦ። ናይ ደስታና ተኻፈልቲ ንክትኮኑ እውን እና ብእውነት መጀመርታ ብልየነይ እንኳዕ ተወለድክናለይ ናተይ መሓዛ ናተይ ሓፍቲ እንድዒ ምንም ንኣኽል ዝኾነ ብቻ በቃላት ክገልፀክን ኣይክእልና። መጀመርታ እንኳዕ ተወለድክናለይ እዛ መዓልቲ እዚኣ ብጣዕሚ እየ ዝፈትዋ። እዛ መዓልቲ እዚኣ ንስኽን ብቻ ኣይኮንከን ተኽብራ ኣነ እውን እየ ዘኽብራ። ስለምንታይ ተልክና ንስኽን ትመስላ ልባም ንስኽን ትመስላ መሓዛ ስለ ዝሃበትኒ ስለ በዛ መዓልቲ እዚኣ ስለ ዝተወለድክናለይ እግዚኣብሔር ኣምላኸይ ተመስገን ይብሎና። ብልየነይ እንኳዕ ተወለድክናለይ ኩሎም ይፈልጣን ሰርፕራይዝ ይገረን ሓስዮን እኒአኹ መቸም ብዘለካ እዩ ያው ኣብዚ ኸይንካ ኣብ ስደት እኳ ክንደይናይ ግን ብዛ ዘለካ ብዓቕምካ እዩ ኩሉ ነገር ዝስራሕና። ሕዚ እውን ከምዚኣ ገይረ ሰርፕራይዝ ክገብረኒ ንብልየነይ ክድውለለኒ እንድዒ በእውነት ከልዕላኒ እንዴ ነየልዕላኒ እንድዒ ዙዙኒኦ ከምዚ ገይረ ሕምባሻ ሰሪሐ ምናምን ከምዚ ቀሪበ ምናምን ምንም ዝፈልጦ ተኣምር የብለንና። ደስ ክብለን ተስፋ ይገብር። ምክንያቱ ናተን ደስታ ናተይ እውን ደስታ እዩ። እሰን ደስ ተይልውን ኣነ እውን ብጣዕሚ ደስ ስለ ዝብለኒ ያው ብልየነይ እኳዕ ተወለድክናለይ ሕዚ ክድውለለኒ እየ ክድውለለኒ እየ እንጃ ብቻ ከልዕላኒ ተስፋ ይገብር። ኣጋጣሚ ስራሕ ምናምን ከይፀንሐ እምበር ከልዕላኒ ተስፋ ይገብር ክድውለለኒ እና ሰርፕራይዝ የክብለን። ኩልኹም እንኳዕ ተወለድክና ዋልኩም ሰናይ ትምኒትኩም ግለፅለን። እሺ ክድውለለኒ ሕዚ ግን ከልዕላኒ ተስፋ ይገብር። እኔ الإعلان بليني يكون سربرايز ميكت قعدت ولدكنا الليمة لما أنت معك لديتك المخان تاي ترسع لهم الحكي سربرايز ميكن با أستيت سربرايز تاي كري هذيك بقول شو معك كل عمو كاو فيديو توقع خلص خلا فيديو كافتيه እንኳዕ ተወለድክናለይ ብልየነይ ኣሜን ክትቀርፃ ድኸ ኣይ ኖኖ ተኸንከን እሺ ዕሕናርካ መክል ኢለ እየ ችግር የብልኝ ብቻ ወፃ ቪድዮ ብቻ ከወጡ ቪድዮ እንኳዕ ተወለድክናለይ ብልየነይ ወይ ከወጡ ድያ ዘይ ወፃ ቪድዮ شارك ولا مغاني يترسع واي قلت لا شاركة له زرو شارك ولا كفلا هم لاخد كني توقعني ايوه بليني انك تولدنا استلموا انت لدت ناثيري مثل لا بليني دنا كلنا مخنيات الون سلزفوش هذا معرفتي لا يا شاركة له لا فيسبوك فوز بليني كعتولدك واو بليني بونتي تصبحوا بس ما يغني لي بليني معري اونت كبلبي لي مسكن بقى حاجوسي مجلس يوليو በጣም ደስ ይልኝ ብለኔ ልደቷ ነው የእሷ ልደት ይመስገን።
አምላክ የሚቸር ነው። አንድን ሰው አሁንም ዘመንን እያደለ ደጋግሞ ይሰጠኛል። ከእሷ ጋር ህይወቴ ልክ ነው። ነገን ታስናፍቀኛለች። ይመስገን። እንኳን ተወለድሽ ኑሪልኝ። ድጋሚውን ከዓ ተወለድሽናለይ። ያው ፍቅርሳ እየ ዘሐንበሸ ማለት እዩ ብሓደ መልካም ልደት ብሌነይ። لا تقدر محزوة بقى بعرف ليه خالص بتقدر كيفنا ما تغني لي لا أخذ بمركب يسعد لنا يا ترقم حزنات باخن يتمهيريو نقرأ كني خلي بونت بتعمل دس إلني بقى أبغى تقول إيه خليوا كم تنوع الخن جير كني خنوع الخنو بقى كم تنوع الخن تجبرنا ترقم حزنات كعاسيو كل جزينا تجوار محزاي خد بتعمل فوتيك البونت تجبر الله يخبر لي أنا هم جير اللي وعلى الخوص خنكم جير خنوع الخنا لينا بما بس درجة مسهون زو على الخية دس إلنا بعيني سجيب بونت لا جزير الله يخبر لي بليني أبزحي الفوتيك العلق على بليني معري حسب البخني اسمر الخد كازي بعقب من تولك نايخلينا بتعمي الفوتيك البليني كورات ቤተሰብ ብሌነይ ወዚ ሓዲገና ንኸይደን ሸኻ ቋሪጽውን ናተጸበኸውን የኔራ ግን ናይ ሸኻ ነገር ምንም ክግበረ ይካልንና በእውነት ብጣዕሚ ደስ ይልኒ ለማዓንቲ መዓልቲ ላይ ፍሊት ዝኾነት መዓልቲ እያ ንምንታይ ሲደጊመ ሕዝውን ማለት እዩ ናይተን ከም ሓፍተይ ዝርኤን በዓልቲ ምስጢረይ መቕረብ ልበይ ዝኾና መሓዛይ ዕለተ ልደተን ስለ ዝኾነ ማለት እዩ እዛ መዓልቲ እዚኣ ላየ ፍሊት እያ ምክንያቱ እታ ዝኸበረ ሰብ ኣብ ህይወተይ استولدت العلتيا بليني مالتيو بليني اتي بحنساب زحلفنا يجزيات اتي سحقنا يسحق اتي اكبيد اوان تدايغغفنالو كل زي قبل بيت قاصيرلو نسخن مالت محازاي طراي زيكون كنسي منጭ سحقي او كله حزني او كله او غني لتخونا مالتيو محازاي بچاي لا يገልጽكني لا كل ነገር يخنا بأونت بلكسخن بتوعتخن بتين كل سوتو فقري كل جزء بتعمي خنت جرماني بأونت أو هوتي سلزلخن أزي حبقستيا بأخن كل جزء حبقستيانا سلزي أوزا فليت معالت لدسخن كابل بيز من جوات منيتي كجلس الخن بليني عدمنت عنان سلام حقوسن زمال أهيوت يمني يلكن بليني بس لازلكن أنا بتعني بس يدني يو أزل آخر نرجع مالك يخوني بنفع بجاز الله نبعقني لدخن فرالكن أزل لينا ينيجلين وقعت ولدخنا لي بدقاني أري زمن كن يتبارخ صرف عدنا خن يتبارخ جابر عمله حسب نبخن يسمرلكن أو زلخن درجة أو تحسوا درجة يبحثون بليني بتعني أزفوتكن كافة تحسوا بلعلي أزفوتكن ما تيجلين محازاي سلزخون كن باخن بتعني إيه حبقستنا يا جابر أملاخ نعخني فليتي زخون كن محازاي سلزهاني جابر أملاخ بتعني لنسكنو إذا كل فيديو تنسبنا أن تودس أن نورهان ولايت أملاخ حساي بحن تسمجلكن شرف عدنا خن يبارخ لكن يوم لما أنتي زنبرنا مدى بدس إينا إزي يسنيرو لما أنت تحسين نزي أسمي السنيرات كلمات بخلي ندك شانو ملسكم لايك شير سبسكرايب ناولكم نبدأ يتفاعل علي كل غتكم لما سناي فيكم تلازلن يو تسناي